السلام علیکم۔ ہک مشہور واقعہ ہے، جیڑھے پراݨی عمر دے لوگ ہن انہاں کوں تاں پتہ ہے، نویں عمر دے لوگاں کوں شاید پتہ نہ ہووے، غور نال سݨ گھنسو۔ ہک چور بندہ جیندی زندگی چوری اچ گزر ڳئی، انہیں اپݨے ٻال کوں پنج جماعتاں پڑھائے۔ اوں دور اچ پنج جماعتاں وݙی شے ہوندی ہئی۔ پنج جماعتاں پڑھاوݨ دے بعد انہیں ٻال کوں اپݨے کول سݙ گھدا۔ شام تھئی تاں انہیں آکھیا جو بیٹا، اپݨا جیڑھا دھندا ہے اوہو استعمال کرݨا ہے، نوکریاں شوکریاں اچ کوئی فائدہ کائنی۔ کیا دھندا ہے؟ آکھے شام کوں ݙسیساں۔ رات جیڑھے تھئی تاں او اپݨے پتر کوں چوری کرݨ دی غرض نال ہک جاہ تے گھن ڳیا۔ ہک محل نما کوٹھی ہووے، اتھاں ٻاہروں ونڄ تے ٻہندن، آہدن اندھارا تھیسی تاں ایندے اندر چلے ویسوں۔ اے ٻہوں وݙا سیٹھ ہے، ایندی 40 دفعہ میں چوری کر چکیاں تے ہݨ تیرے نال کٹھے چوری کرینداں۔ پتر نے آکھیا کہ ابا، 40 دفعہ چوری کیتی ہئی، ول وی ہیندا گھر جگمگیندا کھڑے، ایکوں کوئی کمی نہیں آئی۔ اپݨے گھر تاں ݙیوا نہیں ٻلدا، چھوڑ اڄ چوری کوں، توبہ کر، محنت مزدوری کر تے کمیسوں، ول ݙیکھ اپݨا گھر وی ایویں جگمگ کریسے۔ تاں حقیقت ہے، چور دے گھر اڄ تک ݙیوا نہیں ٻلدا۔ اساکوں پتہ ہے، چوریاں کر کر مال پالی پن، ول وی کجھ کینی، غربت اچ گزارا ہے۔ زمینداراں کوں لٹی پن، پھری پن، ول وی غربت دا شکار ہن۔